ته دعا اها آهي ته يا الله ته اسان کي سهڻي امام مرشد ڪريم قمبر واري جي نقش قدم تي هلاء. ته يا الله ته جيڪي به نيڪ اعمال سهڻي امام مرشد ڪريم قمبر وارن ڪيا ته يا الله دلبر مديني واري جي صدقي ته سهڻي امام مرشد ڪريم قمبر واري جي نقش قدم تي هلاء ته يا الله جهڙي طرح ته سهڻا دلبر امام مرشد ڪريم قمبر وارا پنهنجي ناني نبي سان محبت ڪندا هئا ته يا الله اهڙي محبت اسان ۽ توهان جي سينن ۾ پيدا فرماء. ته هي اهو دربار حسين آباد عشق ۽ محبت وارو مرڪز آ ته هن مرڪز تي عشق ۽ محبت واري مرڪز ۾ ته جيڪي به سائل آيا سوال کڻي آيا ڪنهن جي ڪا تمنا آهي ته ڪنهن جي ڪا تمنا آهي ته بس مان اهو ئي عرض رکندم اي نسبت وارؤ محبت وارؤ ته دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي ته ان دل واري برتن کي ڀرڻ الله جي عطا سان سهڻي دلبر مديني واري جو ڪم آهي.